بحنساب حوي بحنساب قدف قال زبول يكونوا سلازي ازيتات قال كردعنا خل علوه مسانا زلهم زي مسنايون ببهاريات تعي بهاريات هيكونن كل جزء ولادك بفلاي كأسمع كاز نبرة بهاريات اندحر كأيرو انتا يخونا له إلنا إنا كنا حسب زلنا سلازي اتانا احنا كنقبراز قبعنا كم ولادي مردات رح نتقانزوهم مردات ازي ديبرشن عور صور رقم حمامي بتعمي كأنزوهم تزي وسط كلام تقانزوهم جن كرداك خلالو ما بزعتوا كحق زرابو زي حالة فسب يردوني ازبل انتي كان زي تقبري زي تسعي دي تخدي دي تحدقيو دي توسخيو دي تبليو قلبتاتي قلي ازبلك عجوخي ببي كاسندابلكي فبي كاسندابلكات كلي يا اخي لو مزي عند حرجيركي صباح كازي ازبلك يلن بقالاتنا كل نقل قليلي بقالاتنا وا تكون كتجنق وا سخدات هيدي جنق لك وا سخدات خوينلكي بس ما ام زي مبالي قلبتات قلي ازبل ازي حمامي بعلخاتهم طو نغرات ايكونن سب قدفوي لكا سب تصاوري لكا زصاور ايكونن ناب ديبرشن زلو ناب كومطات زمرح كستات يقبرولو زلو سب اب قربها اندحرالو اجوخا طرحها تبلو تساليو طرحها تزي كوني جن كله تزقبر طفي هو يكونن معس قبر طفي هو يكونن عاقمي سلسي انو زليو ابو يلن عاقم نخغبر جن مورال دغف يزدليو مورال يزدليو مغنياتو اوشتو بيني اوشتو نبيني قالسي زلو معات يزقالس قالسي ديبرشن مالت قالسي مساخه مس نفسها كاتباس معات حسابات شو بلوكا نفسها يصلاك نايسب تصعنو يخبدكا مليشكا نخلو تتصاور قلمتا سلازي حاطير حسبك كاب سبرحا امصاكا اززو سنو وساني نخوسنو دماني يغبروم سلازي كافتقانزا انت دي اوطانايوم نحنا جن الرقعات كنهبوم كنكيلالنا دغف حاليوت فقري كنهبوم علنا مفتحي قس اندابلي يزمص مفتحي ناي ديبرشن حاليوتن فقرني مسلايني بناتهم برنسيب مخاديو نفع زي اخي الكا كدقس دليخا يدقس كعرف دليو يعرف تمرت خوبكر دليو يوبكر قس اندابلي قس اندابلي يو እንዳተሳለየ ካእኹወጽ ዝኽእል እስኻ ጽቕጣት እንድሕር ጌርካሉ ርሳዕ ዓቢልዎ ቀልጢፉ በቃ ከምስ ግበሪ ከምስ ኹኒ ገለምታት ገለ ያ ከለው እንድሕር ጽቕጣት ኣብዝሕካሎም ግን መልሽካ ካ ዲፕሬሽን ትገብረሎም ዋላ ነዛሓንቲ ኢዶም ሓፍ ከብሉ እዩ ዝስልችዎም ድቃስ ይዝብሎም እምሮኦም ሰውነቶም በሓንሳብ አይጓዓዙን እዮም حسابهم ترنيفهم نتي حسابك طرنف اندحر كوينو امور خاصون اندحر كويني سونتك سونتك ززكا يكلني دقاسي زبلكا ليت بلعتكم تخليخا مو معتي قدقالس مس نفسها حسابات ابتي يكون صفو حاديرهم اب حنقولك انت ازخون اندابلكا خጭنا بوزح ነገር يخزلخا ስለዚህ ሁሉ امرخا نخول አካላትካ ይዘድኩሞ سلازي شعوه هكوي نعتس نعبل قلا ايكون كان تبلو اوكي تعرف دليها تامصالكي قدفن تيلكا تقدفو صنحيل كان تاغبرلكا تبلو قسيلكا كاتساليو قسيلك توريدكا كم زندا غبركا اندحر نسخا تماريركا اندحر نسخا نتزلو خنوتات نعخا كافتن سو زلوون العلي اجنيقكا يعغر غيركا يوغن حاطير طرح يحسب مغنياتو اتقانزا كبيت سلازكونه كتصاورو نسو كتصاورو اندافتنا سها اخو تصاورو اندحر ديكيلكا كتدافو اندحر فتينكا حكيم قليلكا نو حكيم ايدليكاني كنزيلو بخا نو هم ايدليكاني اندابلكا تدافو اندحر كونكا بناتو برنسيب اندحر ديت خيد كونكا تردو زلخا اندحر دي مسيلو كافتي حامي مودلو تسفا اوريطو ماليش كافا تسفا تقرصو مغنياتو زحامه مسل زردو يزدلي زردو بغونو ططو زبلي زدلي زرد اكاسب ترخيبكا ايخا كتحاول تخيل ويكا طعم كسمعك سلمتاي نفسي كونو مسكودو قرت لي عرفت غبرلهم دزاربو اي ارمو كم دليتهم زاربو كم دليتهم حسابو مغلطو اسم كزاربو مبر نسخا كتزارب ايكون كم تووا سلازي كم زغيرنا كنحزوم نخيل دحرك اني بزعبا حكمنا قلمتات كاتاومو زي مغبار تاومو دي مغبار انده حكيم تصليل كديخا او تخيد كامر في اندو قخا دي مبال قسقس اندابلكا نغرات انداصناعك
كاب كله ناي مورال دقف لهابكا ناي سمعت كام مقوطصارن ناي كم تفوتو من كم تدليو من تدليتو مخانو بوسيف نجر اندا تزاربكا صبقت فير مغبار صبقت خبايا غيركا شاه مهاب انتي تدلي زفوتو نجر مقرب زفوتو نجر مقرب ابو امرؤم كملسو كافت زلو قسيلوم كوصو بحانت معلتي بخلته معلتي ايكونن كم زفوس انزا تقنزي خارس حميمكا فوس انزا وسد ابيلكا نشعو زحشكا كوم يكونن بروسيس يكجمركا خلو داي هاند بس يجمركا امبر كحدغكا قلق اس اندابليو زحدغكا اتي مجمركا كابو خترحق وي كاخاو نختوصخا اب كبابيخا زلو سبات سدرخا خون كبابيخا وسانነት አለው وسانነት አለው اندحر ترديومخا اندحر كم زدغبرو دولي دبلو دلو حاليتون فقر اندحر جيرو ترغاغيم نحاسبو نحجزو مغنياتو دقا 18 عامت نفسهم كتفو دقا 18 عامت عالم كصلو بتعمي كمي رغماتي نايلي زحسب بقى كمي نارغمات غالي نحنا سيلنا بحقي يدسمعن سلازي رديتنا نعبي رديتنا كنعبي علنا رديتنا نعبي نردايو يا نعي كمان غبدني كم زي له كزارب مغنياتو ابزروانا براكسيسن حدا عينه سلازي يكون تزارب كلخا بقالاتن اب تغبارن كله ነገር قليلي اب تغبار ግን ከቢድ ግን እዚታት ግን ክንገብር ንخيلينا እዚታት حراي اني لي እዚታት ግን ክንገብር ንخيلينا بمطن ክንገብሮ ንخيل ነገር እዚ اب ኢድና ዘሎ እዚ ክፈሎ ነገር እዩ اب قدميኦም كنمارر يبلنا مورالنا كنسبر يبلنا بوشنا ينا نحزو زلنا قانزانا مليشنا نعوم دحرارينا من حدا دقون زدلو مسو كون كان دحر تقنزيخا تحجزو يلخان قانزاخان وشط غيركا غنسخا سنخا نخيسكا اجوخا تبلون دحر كون كا مورال تغبرلو يا هو يو مورال تغبرلو سلازي نتبع جونا دحري كاني اتوم سدراكم مزغاطو مزقهم كا قلت مخام ايتصلو قلت ختكون تخيلي خا ولا حنتي قلت ختكون عليك حجي اتولاد خماني سلدي تنفس دلو يعقلو دصمو نده تنفسلو سلازي بوليو اندحر نسبا تنفسلو تسب و قالوا دا حميما انديا دابلت سلت نغرولي يفرح سلازي كومو نغبر يبلنا ماتيو سي اسو بغاد ماتي سنغركا بقى سناي تچاني الله غالي تچاني الله تاي نغبر إلكا تتنفسلو سب يدليكا جاج كي جبركا أو هم زجير كندي ختحزيا أو هم زندي خنت بلاسو كم زندي ختجبريا مسكون دستو السو عدلا يبلون نحنا تأجعنا يدقنا اتب كبابي نازل لسفامي لنا خون ولا جلوهم كأني اتكم إلنا هنمتكلنا توسخ زرباتات زي موسخ توسخ زي بلو توسخ زربا وسطاتي دتلاكا ولا وشتخ حابي كتخدلو مخنياتو كوني نتي ولا نتتنغروسب تقبلوا تذهبك قبر ملسس لخاسي كازخل كوي ازي ولا غوانا طرح يكونون ولا فاميلي خاي وا تخيني اتچنا وا صغابو كوي صغاب تخيني خمز تخون صغابي كو كل اندابلعو سب اندحر اندبليعو ساتيو قلمتا قال زرخبو اي مسلوني من اسيات زحلفو زلو دقنا بيت مرت زحلفو ابز زنبرو زلو بوتا زحلفو قال ستات قال بزح سب دارغا ايردوني تبلكو زغانن ايكونن بتعمي እንዳገደደ ኸይዲዩ ወይ ጽረፉ ወይ ንጸሉ ወይ አሶ ኮታሲ ከምዝ ንሕና አቤት ትምርቲ ናይ አብ ስራሕ ናይ ብዙሓት ሰባት ጸባይ ተጻዊርና ንኸይድ ሓንሳ ተባይስና ተጋፊጥና ደመጽ ካው ዝገድድ እዮም ዘሕልፉ ንሳቶም ከማን ካው ዝገድድ እዮም ዘሕልፉ ይጽረፉ ዲስክሪሚኔሪን ይግበሩ ይጥንቆቁ ካብ ኩሉ መጥንቃቅ ያሲዮም ይጥንቆቁ ከይትንኮፉ ጌጋ ከይገብሩ ገለምታት በጣም ይፈርሑ ይስከፉ ቢጫና ሓንሳብ ቢጫና ክዳኖም አካድኖም ሕብሮም አባላልዖም ኮታሲ ኩሉ ነገር አለው ብዙሕ ነገር ይደለ ስለዚህ አነ ኩሉ ግዜ ዝብል ክኸዶ ደቅና ንዕብዮም ከለና ዘገድሰና ነገር ጥዕና ኾን ክእላለው ቅድም ቀዳድም ድሕሪ እቲ ትምህርቲ ድመጽ ንትምህርቲ ክትሰዶ ከለኻ ጽቡቕ እንድሕር መንፈስ ዕሩፍ ዘየለ መጽኡ ከማነይ ጥዑም ዘይስምዑ ነገራት እንድሕር አለ ኮይኑ ክትሓቶይ ዘለካ ንዕኢኻ ከተቀድም ዘለካ ስለዚ እቲ ንሕና ከይተፈለጠና እቲ ንሕና ሰናይ ድሌትና
ቅድሚትን ድሕሪትን እንድሕር ጌርና ኢና ንሃስዮም ኣክንዲ ናቶም ከመይ ለዉ ዘገድሰና ትምህርቲ ስለ ዘብኮሩ ንጭናቕ ትምህርቲ ኪርካ ሎም ها ደቂስ ኩዕልኪ ሎም ها ደቂስካ እንታይ ንግበር እንታይ ትጸገም እንታይ ክኾን ክሽኮር ክንብል ኣለና ዋላ ክትጨርግፈካ ትኽእል ያ ዋላ ይዛረብኒ ገምታት ገለ ክትብል ትኽእል ያ ሕራይ ክትዛረብ ምስ ደለኺ መጺ ክትዛረብ ምስ ደለኺ መጺ ምክንያቱም ምስ እምሩ ዘሎ ጥዑም ዝስምዖ ደለ ሰብ ኩሉ ግዜ ገንጫር ክኸውን ኣይክእልን ገንጫር ጨራ ይብለልካኒ ሓፂር ኣይመልሰልካኒ ስለዚ ሕራይ በሊ ክዓርፍሞ ዳሓር ምስ ዓረፍክ መጺ ዳሕራይ ድኹ መጸኪ ዘይ ምጭቅጫ ኣብ ቅድሚኦም ድማ ደይ ምዝራብ ኣብ ቅድሚኦም ነቦኦም ንሕዋቶም ገለ ከምዚ እንዲያ ኮይና ከምዚ እንዲያ ረብሻትኒ ከምዚ እኳ ደቂሳ ውዒላ ከምዚ እኳ ኮይና እንዳበልካ ደይ መስቃጥ ንሕና እዚታ ጥራይና ክንሕግዞም ንኽእል ጸግዒ ደገፍ ኢና ክንኮኖም ንኽእል ዘለዎ ኩነታት ብመጠኑ ተረዲኡናሲ ኣጆኹም ጥራይና ክንብል ንኽእል ምክንያቱ ባዕሉ መንእሰይ ምዃን ቀሊል ኣይኮነን ባዕሉ ኣብዚ ዕድመዚ ብዙሕ ነገር ዝተሓዋወሰካ ዕድመታት እዩ ተወሳኺ ድማ ተጽዕኖ ጽቕጠት ከምዚ ዝብለኩም ኣብ ቤት ትምህርትታት ብዙሕ ነገር ስለ ዘጋጥም ድማኒ ተወሳኺ ኾኖም ማለት እዩ ስለዚ ስጋዕ ኣፍቲ ዓቕሚ ኣዳም በፂሖም ንዚ ተጻዊሩ ዓለም ከምኡ ምዃና ፈሊጦም ስጋዕ ዝኸዱ ስጋዕ ዝበስሉ ንሕና ርድኢትና ከነመሓይሽ ኣለና ኣተሓሳስባና ክንቀይር እኳ ዘይኮነሲ ክንርድኦም ክንፍትና ኣለና ክንርዳእ ጽቡቕ እግዚአብሔር ይመስገን ክንርድኦም እንታይ ደኣ ኮይና ኣለዎም ማዓንተሲ እንታይ ደኣ ኮይኑ ዝወደይ ድደኸመ መስል እንታይ ደኣ ደኺምካ ዲኻ ገንጨርጨር ትብል ደለኻ ደኺምክ ዲኺ ከመይ ከውዒልኪ ክንብል ኣለና ሓንሳብ ካባይ ጀሚርኩም ድሕር ከምዚ ዲስሪስፔክት ገይሮምና እንድሕር ቁርብ ግንጭር ኢሎም ገለምታት ቀልጢፍና ኣብናና ክብሪ ኢና ክሳይ ንኸውን ሕራይ ስደዲ ኣብናና ክብሪ ዝተተንከፍና ይስማዓና ሓቅና ድማ ተንከፈና ይከኽብሩና ኣለዎም ግን እንድሕር ዘይልሙድ ባህርያቶም ኮይኑ ግን ስለምንታይ ኢልና ክንሓስብ ኣለና ሕልፍ ኣቢልና ዳሕራይ እንተኾንካ ገንጨርጨር ኢልካ ከምኡ ዝገበረካ ምክንያቱ እንታይ እዩ ክንብል ኣለና ንሕና ክነሃድእ ኣለና ሃዲእና ከነህድኦም ዳሓር ዋላ እዚ ዜናታት ድስማዕ ንዓቶም ይርብሾም ብጣዕሚ ይዝርብሾም ማዓት ሕማቕ ዜናታት ይደሎ ኣለዎም በቃ ወዲ 14 ዓመት ከምዚ ገይሩ ጓል 12 ዓመት ከምዚ ገይራ ሓንቲ ጓል ቮልቴክት ኮይና ሓንቲ ጓል ከምዚ ገይራ ገለምታት ዋላ ንዓቶም ዓቕሞም ኣይኮነን እቲ ሕጂ ክሰምዕዎ ዝውዕሉ ዓቕሞም ኣይኮነን ብጣዕሚ ከቢድ እዩ ዓቕሞም ኣይኮነን ስለዚ ብኩሉ ነገር ውጥረት ዘለዎም ስለምንታይ ኢኻ ከምኡ ዘለዎም እቲ ሶሻል ሚድያ ስለ ኣብ ኢዶም ደሎ እቲ ሶሻል ሚድያ ኣብ ኢዶም ደሎ ቀደም ዜና ክትሰማዕ ከለኻ ተሓቢእካ ተስምዖም ክንዲዚ ኣይነበረን ኣብ ቤት ትምህርቲ ክገልጽሎም ከለዉ ደሓን እንታይ ዝበሃል ግብረ ኣቢሎም ኩሉል ኣቢሎም እቲ ኣገዳስነት ዘለዎ ጥራሕ እዮም ዝነግርዎም ነይሮም ሕጂ ግን ኩሉ ባዕላቶም እዮም ዝሰምዕዎ ኣብ ኢዶም እዩ ዘሎ እቲ ሕማቕ ወረ ኩሉ ኣብ ኢዶም እዩ ደሎ ስለዚ ዝያዳ ድማ ንዓኣቶም ከም ዝጭንቑ ከም ዳሓስቡ ገለምታት ይገብሮም ብጣዕሚ ቆልዓ ይሓስብ እዩ ቆልዓ ሴፍቲ ዝኾነ ነገር እዩ ዝደሊ ደቂ 18 ድማ ገና ንኣሽቱ እዮም ሕጂ እንድሕር ዳኣ ሴፍቲ ደይስምዖም ኣሎ ኣብ ቤት ትምህርቲ ኣብ ዜናታት ኣብ ድኸድዎ ቦታ ንሕና ከዓ ተጠንቀቑ ቀልጢፎም ዓቕሊ ፅበት ይገብረሎም ቀልጢፎም ድማ ነብሰ ምትሓት ይገብሩ ቀልጢፎም ከዓ ናብ ዲፕሬሽን ወይ ከዓ ናብ ካልእ ወልፍታት ይጥቅዑ ስለዚ እግዚአብሔር ይሓልወና ግን እንተተዛረብናሎ ሕማቕ ኣይኮነን እየ ዝብል ኣነ ድረኣዮ ምልክታት ከነለልለና ንሪኦ ምልክታት ቀልጢፍና ስጉምቲ ክንወስድ ኣለና ቀልጢፍና ክንቀርቦም ኣለና እንታይ ይኾኑ ኣለዎ ክንሓቶም ኣለና ደጋ ምጭቕጫቕ ደይኮነሲ ሜላ ትጥቀም ሎሚ በቃ እንድሕር ኣዕርፍሞ ፅባሕ ንዛሃርብ ድሕር ደኺም ክኾንኪ እንድሕር ቀስቀስ ኢልና ቀሪብናዮም ኣትሊስት ዘለዎ ኩነታት ንፈልጥ እሞ ዘድልዮም ሓገዝ ንክሕገዙ ዘድልዮም ቦታ ንክበፅሑ ድማኒ ንሕግዞም ካብ ፍቓድ እግዚኣብሔር ኣይንወፅን ኢና ግን ከም ስድራ እዚ ጥራሕ ኢና ክንገብር ንኽእል ምክንያቱ እቲ ዘሕዝነካ እንታይ ኮይና ነይራ እንታይ ይሓስብ ነይሩ እንታይ ኮይኑ ኸውን እንታይ ኮን ረኺብዎ ኸውን ገለ ክትብል ካብቲ ዝሞተ ንላዕሊ እቲ ዝተረፈ እዩ ዝቕንዞ ኩሉ ግዜ ማለት ብውላድካ ኣይትፈተን ቅድሚ ውላድና እምበር ድሕሪ ውላድና ኣይግበረና እግዚኣብሔር ኣምላኽ ግን ስለ ዘጋጥም ደሎ ብጣዕሚ እዩ ዘተሓሳስበካ ብጣዕሚ እዩ ዘፍርሃካ ያ ትስከፍ ኣነ ይስከፈ መብዛሕትኡ ግዜ ዝብለው ኣነ ከምኡ እዩ ኣብ ቆልዑት ካልእ ነገር ጌጋ ገለ ከብል ክእል እዩ ከምዚ ዲፕ ዝኾነ ዲፕሬሽን ገለ ምእታው ገለ ግን ብጣዕሚ እዩ ዘሰክፈካ ባዕሉ ተሃዋሁ ናይ ዝነብረሉ ዘለና ቦታ እውን ፅቕጠት ስለ ዘለዎ ናቱ ፅቕጠት ኣለዎ እዚ ሃገር
ناتو سقطت على مستوى زرات ديو مستنابرانا ديو جله كل جزء بزوح ناكم تاتجلس لا تقلع بتعميقه دسك فكا يسك فكا يو يقاطمونا له ودي عشر سلسة دي قالت تصاريفه عوارة حيجبرني وتصاريفه ما نفسه زقتله سلازي زي نفس خامة قتالوي نفس خامة طفاء قال ملسي نعنا روح عيني رقدم دارجين فلطوينا تبلنا زجانا نايكون الحججن بقى من إسهاتنا أشتغل عندك 10 سلسة قلم تاتقلكم تاتقلك حاسب خلو بقى إذا علم تسكفكا سلازي انت ايتنعنا زوات عنا كنزيلنا بقنعنا اندا تزارربنا اندا تقرارمنا اتخنللو يزغبانا اندالالنا اتخنفلطو زلنا اندا فلطنا كي تسكفنا زمصنا بدهوتات كنبده كومي ننشتي ميلا كنفلطالنا ننشتي كردانا لو ننشتي كميجرنا تريت نغبرو ماغزانا كميجرنا نزاربوم كميجرنا نلليو اذن فلط انتي نقدمن انتي زين